Ça va? Ok. لازم ولا راهم لا بليبار تاعكم على بالكمش منين جيت. سي تري امبورطون. جاي من واحد البلاد يقولها المغير. جاية في الصحراء. قدامكم يعرفوا المغير. الحمد لله كاين جماعة حضرت الصحراء. هذا الفيلاج تاعي اللي كبرت فيه. الريمارك تشوفوها يا با دو بوست ما كانش البوتو الكتريك. كي كبرت كنت صغير ما كانش عندنا الكتريسيتي. جامي في الكتريسيتي حتى عندي لاج دو 12 ans. والو قربة ني فريجيدير ني كليماتيزور. دونك ما تظنوش باللي كون ما عندك والو اون بو با ريوسير. وهذا التليفون تاعي اللي كنت نستعمله دون الطون. دونك الحمد لله بدينا في الفيلاج هنا في شارع واحد ودرت ليكول بريمير سي ام في المغير من فيلاج. ومن بعد بعثوني لتوغورت. جي في لو ليسي الامير عبد القادر في توغورت فيزيك ماتيماتيك كما يقولوا ذاك الوقت. ومن بعد درت الباك ورقله. تشوفوا الديريكسيون راح سود ورقله. ومن بعد بعثوني لالجي لهنا جيست بور بلاغي سي رياليتي. بعثوني لالجي الباب الزوار ندير لي زيتود واللوجمون بعثوني في قسنطينه. إلا فالي 6 mois pour résoudre le problème. كنت عايش لبرا. قريت في باب الزوار. دونك جي في ان دو اس فيزيك في باب الزوار. ما كانش على بالي بلي راح نخرج ليترونجي ولا على بالي والو. على بالي نكمل القرايه نروح للدار عند مع بوي. اي كوم بارازار كان عندي دي بون نوت جو بونس. عطاوني قال لك يبعثوك كاين بورس ليترونجي. دونك جو مي روتروف في لونيفرسيتي ستانفورد. تعرفوا ستانفورد؟ علاش درت لي دو؟ سي انتيريسون باسكو كي كنت في باب الزوار جو بونس لي فورميل كنت نعرفهم. جو مي ديبروي با مال بصح زيرو براتيك. حرف براتيك ما نعرفوش. تز لومبا ما نعرفش نلصقها في لادوي تاعها. كي لحقت لستانفورد جي ابري لا براتيك. دونك تعلمت كيفو فير. اي سا سي امبورطون خاطر كي تروح تقرا ما تراعيش واش هما يديروا لك لي كور تاعك. الفو ابروندر لي لاكون تاعك اللي عندك كومون كومبلي لي لاكون. دونك واش درت في ستانفورد جي بري كي دي لاب وكملت جي في نتوما جماعة التليكوم اللي حكيت لكم ان بلاك صارت لي. كنت درت ماستر في ابلايد فيزيكس. و 1980 عطاوني 81 كنت عطاني لي فيبر اوبتيك. جامي شفت الفيبر اوبتيك. قال لك ايتيدي لي فيبر ذاك الوقت واحد ما على بالو لي فيبر اوبتيك هذو. دخل لا ليميير من باندينغ شوف الفيسو كيف يخرج تو سا. ضربت فيها طلة. قالوا لي سي اون ماتيير دون الفيتور راح تصلع. قلت هذه مش خدمه. هذه تروح نيل بار هاد التكنولوجي. جي ابوندوني. دونك نعطيك un exemple باللي mes intuitions ne sont pas toujours bonnes. بصح رحت درت ان بي اتش دي اون انرجي سولير. كوشمانس فابريكاسيون دانرجي سولير. علاش درت هذاك؟ باسكو جي بونسي بلي نروح للبلاد نخدمو في البلاد كاين السمش l'énergie solaire, ça va marcher. Et en 87, il s'est passé un événement. Ils jouent deux Américains, جاوني قالوا لي تعرفوا بلي كلمه ستارت اب كل ما اكزيستوش دون طون هما ما اكزيستوش بور موا ولا بوتي لي زالجيريين كانوا يروحوا لتما. تلاقيت معاهم قالوا لي اون با ديماري اون كومباني اون ستارت اب. انا بريمو ما نعرفش كلمه ستارت اب. قال لهم با ديماري اون ستارت اب فابريكاسيون سيمي كونديكتور. قالوا لي انت تحكم لا تكنولوجي احنا المانجمنت الماركتينغ.
انا قلت لهم نو نو سي كوا ان ستارت اب. قلت لهم احنا لي كومباني سي ليتا، ليتا يدير لي كومباني احنا نخدموا برك. قال لك نو فا كري اون ستارت اب بور فوندر لي كانت باش نخدموا دي سي في دي ماشين دو سي في دي. قلت لهم نو تخرجش عليا. ابري واحد 2-3 années رحت une conférence نلقى les mêmes gens sont en train de vendre le matériel. Donc ça m'a bouleversé شوية. علاش j'étais bouleversé et c'est la première fois que j'étais bouleversé comme ça, c'est que ces gens ont cru en moi. Moi j'ai pas cru en moi-même. Maintenant ils étaient capables que je suis capable de faire quelque chose. وانا ما كنتش impossible. Donc c'était plutôt la première fois اللي حسيت باللي il y a quelque chose qui marche pas في l'éducation تاعي. Donc j'ai commencé à apprendre c'est quoi une start-up, comment il faut démarrer, comment faire un business plan, que des الحوايج هذوك. Mais هذاك الوقت il y avait pas de j'avais pas de visa, الحوايج مخلطة شوية. Donc j'ai commencé à travailler في le centre de recherche de IBM. Le parcours c'est du hasard. Mais في الهازار هذاك تلقاو باللي à chaque fois que je trouve une opportunité je saute dessus. Donc c'est ça ce que je dis نتوما. Il y a beaucoup de hasard dans la vie. بس كي تفتح لك الباب il faut sauter dessus. Ou il faut travailler dur. Donc je me retrouve في le centre de IBM, Watson Research Center كاسمو به. Et la première journée نلقى روحي في le bureau. Juste à côté de moi, شكون Mandelbrot. تعرفوه اللي دار la théorie des fractals. Il était juste à côté. سمانة ما درتش la gauche. ندور toujours à droite. J'ai tellement peur parce que un gars on est devenus de très bons amis. من ثم تعلم باللي il faut هو il a travaillé dur. Juste pas loin il y avait un prix Nobel. Donc تحس روحك pour réussir il faut travailler comme eux. On s'inspire des gens là-dedans.